ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك پىرېزىدېنت ئاكا. ئالدى بىلەن ئوسلوغا كەلگىنىڭلارنى قارشى ئالىمىز. نورۋېگىيە ئۇيۇشمىسىدىن قىزغىن قارشى ئالىمىز. ئەمدى بۈگۈن ھەممىمىزنىڭكى خەۋىرى بولغاندەك، سالىھ خۇدايار قېرىندىشىمىزنىڭكى 100 مىڭ كىشىلىك ئامېرىكا كونسۇلىنىڭ ئالدىدا ۋە ئاقساراينىڭ ئالدىدا ئۇيۇشتۇرغان، چاقىرىق قىلغان 100 مىڭ كىشىلىك نامايىشقا ھەممىمىز ئاۋاز قوشۇپ، بۇ يەردە ئوسلودىكى ئامېرىكا كونسۇلىنىڭ ئالدىدا نامايىشنى ھازىر تۈگەتتۇق. مېنىڭچە بولسا بۇ نامايىش ياخشى، مۇۋەپپەقىيەتلىك بولدى دەپ ئويلايمەن. ھەمدە سىلەرنىڭمۇ يىراقنى يىراق دېمەي، مۇشۇ ئوسلوغا كېلىپ مۇشۇ نامايىشنى بىللە قاتنىشىپ، مۇشۇ يامغۇرنى يامغۇر دېمەي مۇشۇ يەردە بىللە تۇرۇپ بەرگىنىڭلارغا ئالدى بىلەن ئاللا رازى بولسۇن. سىلەرگە رەھمەت. رەھمەت. ئۇنداق بولسا، بىرىنچى سوئالىمىزنى ئاياللاردىن كەلسۇن. ھەدە ئەمدى، ھەممىمىز بىلىمىز، خېلى بىر ۋاقىتلار بولدى، بەك ئۇزاق بولۇپ كەتتى، سىز مۇشۇ ۋەتەن، مىللەتنىڭ غېمىدە، ۋەتەن ئۈچۈن نۇرغۇن، نۇرغۇن پىداكارلىقلارنى بەردىڭىز. نۇرغۇنلىغان ئەجىردىن كېچە-كېچە ئۇخلىماي، كۈندۈزى ئىشتا، يەنە كەپ بالىلارغا قاراپ، يەنە مۇشۇ ۋەتەن، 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 مېنىڭ ۋەتىنىم دەپ بەك شۇنداق بىر ھەممىمىزنى تەسىرلەندۈردىڭىز. شەخسەن مەن مۇشۇ قىلغىنىڭىزدىن، مۇشۇ ھەرىكەت قىلغىنىڭىزدىن شۇنداق تەسىرلەندىم-دە. ئەمما ناھايىتى ئەپسۇس، يەنە بەزەن پىكىرلەر، سىزگە قارشى پىكىرلەرمۇ چىقىشقا باشلىدى، ئەلۋەتتە. شۇنىڭغا ئەمدى ما ئېكران ئالدىدا سىزگە بىر ھەم قىسقىچە قىلىپ، بۇ قارشى پىكىر نېمىشقا چىقىدۇ؟ زادى شۇنىڭغا بىر قىسقىچە بىر چۈشەنچە بەرگەن بولسىڭىز. ماقۇل، بىرىنچىدىن سىلەرگە رەھمەت ئېيتىمەن مۇشۇ سورۇندا ھازىرلىغىنىڭلارغا. ئەگەردە بىز غايىبخان بولمىسىمىز، بۇ سەھنىگە چىقالمايمىز دېگەن گەپ. نامايىش شۇ سىلەرنىڭ سەۋەبىڭلار، سىلەرنىڭ تەستىقىڭلار بىلەن نامايىشقا چىقتۇق. ئاللا رازى بولسۇن، ھەممە كەلگەن قەدەملىرىڭلار گۈللەر بولسۇن. ئامىن. مېنىڭچە، مۇستەقىللىق يىلى بۇ يىل ئەڭ جىق ۋارقىرالغان، ئېغىزدا تىلغا ئېلىنغان، شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى دېگەن سۆز ئەڭ جىق ئېلىنغان يىل بولدى دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن بىز ئىزچىل شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىنى قوللايمەن دەپ ياشلارغا ئەگەشتىم. بىز ياش چوڭ بولۇپ قالدۇق. ئۆزىمىز قارار قىلىمىز. سىلەردەك ئوچۇق پىكىرلىك، سىلەردەك بۇنداق كۆپ خىل تىللىق جەھەتتىن بىز خېلى ئارقىدا دەپ ئويلايمەن. شۇ سەۋەبتىن ياشلارنىڭكى ئارقىدا مانا شەرقىي تۈركىستان دەۋاسى ياشلارنىڭ قولىدا ھەل بولىدۇ دېگەن نەرسىنى مەن ئەزەلدىن ۋارقىراپ كەلدىم. شۇنىڭ ئۈچۈن ياش چوڭلارنىڭ كىبىرىدىن چۈشەنمەيۋاتىدۇ، يۇقىرى پەلەمپەيدىن چۈشەنمەيۋاتىدۇ، يۇقىرىدىكى پادىشاھ ھالەتتىن تۆۋەن چۈشەنمەيۋاتقانلىق سەۋەبىدىن قارشىلىققا ئۇچراۋاتىدۇ. بۇ ياش چوڭ ئايال نېمىشقا بۇ ياشلارنىڭ كەينىدىن ئەگىشىدۇ دەمدۇ؟ مەن بىر خەلق ۋەكىلى، مەن ھېچقانداق بىر زات ياكى بىر سىياسىيون ياكى بىر كونا ئىنقىلابچى ئەمەس. بۇنى مەن ئىقرار قىلىمەن. ئاتا-ئانامنىڭ سەۋەبىدىن ئالدىغا چىقتىم دېدىم. لېكىن يەنە ئۈلگەردىم-دە، سىلەرنىڭ كەينىڭلاردىن ئۈلگەردىم دېدىم. سالىھ خۇدايارنى قوللايمەن. مەن ئۇ قەھرىمان دەپ ھېسابلىمىساممۇ ياكى بىر چوڭ بىر دەۋاچى، چوڭ بىر ئىنقىلابچى دەپ ھېسابلىمىساممۇ، ئۇنى ۋەتەن داۋاسىنىڭ توغرا يۆنىلىشتە ئەپ مېڭىۋاتىدۇ دەپ ئويلايمەن. شۇنىڭ ئۈچۈن ئەگەشتىم. دەۋاغا ئەگەشتىم. مەن بىر ئادەمنى خىتايغا ئوخشاش قەھرىمان بولسا، بۇ قەھرىمان چوقۇم ھېچقانداق نۇقسانسىز، ياماق كىيىملەرنى كىيىپ ماڭىدىغان دەپ ئىچكىمىزدە شۇنداق دەپ ئۈمىدتى. شۇنداق بولۇشى كېرەك ئەمەس. ئۇ ئىلاھ ئەمەس سالىھ خۇدايار. لېكىن ئۇ بىر ئۇيغۇرنىڭكى جەڭچىسى، ئىنقىلابچىسى، ئالدىدا مېڭىۋاتقان بىر سەركەردە دەپ ھېسابلايمەن. شۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغىمۇ ھۇجۇم قىلىۋاتىدۇ. بىرسىنىڭكى ئاۋازىنى ياراتمايدۇ، بىرسىنىڭ ئۇ بولدى. پەقەت شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى دېگەنگە قارشى كۈچلەر بىزگە قارشى دەپ ئويلايمەن. شۇ سەۋەبتىن بولۇۋاتىدۇ بۇ ئىش. ئاللا رازى بولسۇن. مېنىڭ ئويلايدىغىنىم، مەسىلەن، بىزنىڭكى ھازىر ياشلار ھەممىمىز چىقتۇق. راست گەپنى ئېيتساق، بىزمۇ شۇ نورۋېگىيە ياشلار ئۇيۇشمىسىمۇ سالىھنىڭكى بىرىنچى قېتىملىق ئاشۇ نېمىگە، ئامېرىكا كونسۇلىنىڭ ئالدىدىكى نامايىش قىلدى، ئەنە ئۇ كونسۇلنىڭ ئاقساراينىڭ ئالدىدا نامايىش قىلدى. شۇنىڭدىن بىز رىغبەتلىنىپ، بىز سالىھ خۇدايارنىڭ شۇ ھەرىكىتىنى قوللاپ، بىز چىقتۇق. شۇ چاغدىن باشلاپ نورۋېگىيە ياشلار ئۇيۇشمىسى قۇرۇلغان. بىزمۇ مۇشۇ ياشلارنىڭ چىققىنىدىن بەك خۇشال، ئەمما بۇ دەۋانىڭ ئىچىدە مەيلى باشقا قانداق تەشكىلات بولسۇن، مەسىلەن، بىز نورۋېگىيە ياشلار ئۇيۇشمىسى ئولاراق بىز ھېچقانداق تەشكىلات تەرەپدارى ئەمەس، بەلكىم بۇنى سىزمۇ بىلىسىز. ئەمما بىزنىڭ بىردىنبىر دۈشمىنىمىز خىتاي. سىزمۇ نەچچە ۋاقىتتىن بۇيان سىزنىڭ مانا شۇ نەق مەيداندا دېگىنىڭىزنى مەن كۆرۈپ كېلىۋاتىمەن. بۇنىڭدا سىز دائىم تەكىتلەيدىغان سۆز مۇشۇ. بىزنىڭ ھەقىقىي دۈشمىنىمىز، بىرلا دۈشمىنىمىز بار، بۇ بولسىمۇ خىتاي دەيدىغان. ئەمدى ئەگەر سىزگە بولۇۋاتقان مۇشۇ ھۇجۇملارنىڭ ئىچىدە، مەسىلەن، خىتاينىڭمۇ قولى بارمۇ؟ خىتايمۇ سىزنى توختىتىش ئۈچۈن ياكى سىز بىلەن باشقا تەشكىلاتنى بۆلۈش ئۈچۈن ياكى ئۇيغۇرلارنىڭ ئۆلۈمىنى بۆلۈش ئۈچۈن مۇشۇنداق بىر سىزچە خىتاينىڭمۇ قولى بارمۇ؟ مەن خىتاينىڭ قولى بار دەپ ھېسابلىمايمەن. مېنىڭ شەخسىي كۆز قارىشىمچۇ، پەقەت سېنىڭ مېنىڭ دەپ ئاغرىۋاتقانلىقى ئۈچۈن، بىزنىڭ دېمىگەنلىكى ئۈچۈن بولۇۋاتقان ئىش. بىزنىڭكى ھەر نېمە خىتاينىڭ قولى بار دېسىمۇ، خىتاينىڭ قولى مېنىڭ ئەتراپىمدا ئەمەس دەپ ئويلايمەن. پەقەت شۇ سېنىڭ مېنىڭ بولۇۋاتىدۇ، بىزنىڭ دېگەن بولساق، بۇ باشقىچە بولاتتى. ئەگەردە مۇستەقىللىق دېگەننى بېشىدىن ئەپ ماڭمىغانلىقتىن، دەۋادىكى سەۋەنلىكلەر تۈپەيلىدىن بۇ ئەگرى يوللارنى باشتىن كەچۈردۇق. شۇنىڭ ئۈچۈن توغرا يولدا ماڭىمەن دەپ، مەن تەرەپ تۇتمايمەن دەيتتىم. لېكىن مەن ھازىر تەرەپ تۇتىمەن. شەرقىي تۈركىستان مۇستەقىلچىلىرىنىڭ يېنىدا تۇرىمەن. لېكىن ئاپتونومىيىچىنىڭ يېنىدا تۇرمايمەن. توغرا دەۋانىڭ يېنىدا تۇرىمەن. بايراقنىمۇ ئاق كۆڭۈل، سەمىمىيلىك بىلەن كۆتەرگەننىڭ يېنىدا تۇرىمەن. ئەگەردە نىيىتىڭىز قارا بولسا، مەن سىزنىڭ يېنىڭىزدا يوق. مەيلى سىز قانداق تىللاڭ، مېنى مەدھىيە، ماڭا مەدھىيە ئوقۇيتتى دەپ چۈشىنىمەن. تۈنۈگۈن ئەتىگەندە ماڭا بىر ۋىدېئو يۈرۈپتىكەن، تىللاپ، نورۋېگىيەدىن مەن باركەنمەن، زۆھرە ئەيسا باركەن، جاسارەت باركەن، ئەركىن روزا باركەن، شۇنداق بىر غەيرىي بىر نەرسىلەرنى چىقىرىپتىكەن. رەھمەت. ماڭا بىر جۇمھۇرىيەت كۈنلۈك مەدھىيەنى مەخسۇس بېرىمىز دەپ ئىشلىگەن بولساڭلار رەھمەت دەپ يېزىپ قويدۇم. راستلا، ئەمدى. ئەمدى ئاكا، ئەسسالامۇئەلەيكۇم. سىزمۇ خەلققە تونۇلغان، ۋەتەندە ئاۋاز ئارتىسى بولۇپ، خەلققە تونۇلغان، بۇ يەردىمۇ سىياسىي ئاكتىپ بولۇپ، ئۇيغۇرلارنىڭكى قەلبىدە چوڭقۇر ئورۇن ئالدىڭىز. سىزنىڭكى شۇ جۇشقۇن لېكسىيەلىرىڭىز، سىزنىڭكى سۆزلىگەن نۇتۇقلىرىڭىز، ئاندىن نىدا رادىيوسىنىڭكى ھەم سىز مۇخبىرلىق ياكى ئاۋاز ئارتىسلىق شۇ ۋەزىپىنى ئۆتەپ كېلىۋاتىسىز. سىزنىڭ ھەقىقەتەن بۇنداق شۇ ئەسەرلىرىڭىزنى ئاڭلىغىنىمىزدا ھەممىمىزنىڭ يۈرىكى بىر خىل كۈچلۈك بولىدۇ دەپ ئويلايمەن. ئاكا، ئەمدى سىز تۇرۇۋاتقان يەر كرىستىيانساند، يەنى نورۋېگىيەنىڭ باشقا شەھىرى. ئەمدى ئۇ يەردىكى ياشلارنىڭكى، ئەمدى چوڭلار بىلەن ئەمدى راست گەپ، ياشلار ئۇيۇشمىسا بولغاندىكىن چوڭلار بىلەن ئانچە ئىشىمىز يوق. ياشلارنىڭكى پائالىيىتى قانداق بولۇۋاتىدۇ؟ سىز قانداق تەسىراتتا بولدىڭىز ياكى مۇشۇ نورۋېگىيە ياشلار ئۇيۇشمىسى، ياشلار چىققاندىن يەنى بۇ بىزنىڭكى بۇ ھەرىكەتلىرىمىزگە سىز قانداق قارايسىز؟ شۇنى بىر قىسقىچە چۈشەندۈرۈپ بەرگەن. ھە، ئەلۋەتتە، بۇ ئەمدى ھازىر دەسلەپكى سوئالىڭىز نېمىدىكى، كرىستىيانساندىكى پائالىيىتىڭلار قانداق بولۇۋاتىدۇ دەۋاتىسىلەر. ئەلۋەتتە، بىزنىڭكى كرىستىيانساند بىر نورۋېگىيەنىڭ بىر ئەڭ چېتىدىكى، دانىيە بىلەن دېڭىزدا چېگرىداش بىر كىچىك بىر ساياھەت شەھىرى. بۇ شەھەردىمۇ ئۆزىگە چۈشلۈك ئەمدى نوپۇسىمىز بەك گەرچە كۆپ بولۇپ كەتمىسىمۇ، بىرەر يۈزگە يېقىن بالىلىرى بىلەن قوشۇپ ئۇيغۇرلار بار. ھە. بۇ يەردە ئەمدى دەسلەپكى يىللىرىدا بىر چۈشىنىشمەسلىك بولسىمۇ، ئەمدى ھازىر بىزنىڭ كرىستىيانساندا ئۇيغۇر ياشلىرىمىز، ئۇيغۇر بالىلار، خانىملار ۋە قىزلار ناھايىتى ئاكتىپ. ئاكتىپ، چۈنكى زۇلۇم ۋەتەن ئىچىدە ئەمدى چەكتىن ئېشىپ كەتتى. چەكتىن ئېشىپ كەتتىلا ئەمەس، بىز ھازىر ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كەلدۇق. خىتاي تاجاۋۇزچىلىرى، كوممۇنىست تاجاۋۇزچىلىرى تەرىپىدىن ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كەلدۇق. بۇ ھالەتتە ھازىر ئەمدى يالغۇز كرىستىيانسان ئەمەس، بالىلارنىڭ ئاكتىپلىقى بار ئىكەنلا. ئاشۇ كرىستىيانساندا ماككىنېس گاتا دەپ بىر چوڭ كوچا بار. شۇ كوچىدا ئەمدى بىز ئۆزىمىز كۈچلۈك پائالىيەتلەرنى ئېلىپ بېرىپ، خىتايغا بولغان نارازىلىقىمىزنى شوئارلىرىمىز ئارقىلىق ئۆتكۈزۈپ، تەشۋىقاتلىق ۋاراقلىرىنى تارقىتىپ، شۇ كرىستىيانساندىكى يەرلىك خەلققە ئاساسىي جەھەتتىن ئۇيغۇرنىڭ تارتىۋاتقان ئازابىنى، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى بىز چۈشەندۈرۈپ بولدۇق. ئەمدى كرىستىيانساندىكى يەرلىك نورۋېگ خەلق بولسۇن يا باشقا كۆچمەن خەلقلەر بولسۇن، بىزنى بىلىدۇ ئاساسىي جەھەتتىن ئۇيغۇرلارنى. يېقىندىمۇ مۇشۇ 30-چىسلا، 30-نويابىر، كرىستىيانساندا يەرلىك ھۆكۈمەت ئەمدى ئىرقىي قىرغىنچىلىققا قارىتا يەرلىك ھۆكۈمەتتىكى خادىملار ۋە ئامېرىكىنىڭكى شۇ نېمىدە كرىستىيانسان تۇرۇشلۇق بىر تارماق بىر گۇرۇپپىلىرى ئىرقىي قىرغىنچىلىققا قارىتا ھەر بىر مىللەتتىن بىر ۋەكىل چىقىپ سۆزلىدىكەن. 30-چىسلا بۇ يىغىن ئېچىلىدۇ. شۇ يەردە كرىستىيانساندىكى ھازىر ياشلار بىلەن مۇزاكىرىلىشىپ، تەرجىمان بىلەن چىقىپ، بۇ يەردە بىزگە خىتاينىڭ بىزگە سېلىۋاتقان زۇلۇمى ۋە ئىرقىي قىرغىنچىلىق توغرۇلۇق شۇ يەردە سۆزلەيدىغان بولدۇق. مۇشۇ ھەممىمىزنىڭكى ئىتتىپاقلىقى بىلەن كرىستىيانسان شەرقىي تۈركىستان، كرىستىيانسان ئۇيغۇرلار ئۇيۇشمىسى دەپ بىر ئۇيۇشمىدىن بىر ئىسمى قۇرۇلدى ھازىر كرىستىيانساندا. بۇنىڭدا بولغان ئاكتىپچانلىقىمۇ يۇقىرى، قوللاش يۇقىرى كرىستىيانساندىكى ئۇيغۇرلاردا. جۈملىدىن كرىستىيانسانلا ئەمەس، نورۋېگىيەنىڭ پۈتۈن شەھەرلىرى بولسۇن، ستاۋانگېر، بېرگېن بولسۇن، تروندھايم، خانىم بار، ھەممە يەردە ھازىر ئومۇميۈزلۈك ئويغىنىش بار. دۇنيانىڭ ھەممە يېرىدە ھازىر ياشلاردا ئويغىنىش بار. چۈنكى ياشلار سىلەر ئىتتىپاقلاشقان ئاساستا مۇشۇنداق پائالىيەتلەرگە ئۆتكۈر سۆزلىرىڭلار بىلەن، ئۆتكۈر نۇتقۇڭلار بىلەن، مەيلى ئىمزا جەھەتتە بولسۇن، نامايىشتا بولسۇن، ئاكتىپ پائالىيەت جەھەتلەردە بولسۇن، ناھايىتى كۈچنى كۈچكە قوشۇۋاتىسىلەر. جۈملىدىن تەشكىلاتلارنى ئاجىزلاندۇرۇش ئەمەس، تەشكىلاتلارنى، چوڭ تەشكىلاتلىرىمىزنى، قۇرۇلتايلىرىمىزنى ھېسابتا كۈچلەندۈرۈۋاتىسىلەر سىلەر ئارقىلىق. بۇنىڭدىن ناھايىتى پەخىرلەنىمەن. سىلەردە قانداقتۇر بىر تەشكىلات، ئا تەشكىلات، ما تەشكىلات تاللاش يوق. غۇرۇرۇڭلار، ۋىجدانىڭلار، ئىمانىڭلار بىلەن شۇ تەشكىلاتنى كۈچلەندۈرۈش ئۈچۈن بىر ھەرىكەت قىلىۋاتىسىلەر، پائالىيەت قىلىۋاتىسىلەر. مەن بۇنىڭ ئاپىرىن ئېيتىمەن. سىلەر ياشلاردىكى ئىتتىپاقلىقنى كۆرسەتكەن ئاپىرىن. چۈنكى بىز ھازىر نامايىش تاللايدىغان، پالانچى تەشكىلات دەپ تاللايدىغان يەردە ئەمەس. قەيەردە بىر نامايىش بولىدىكەن خىتايغا قارشى، قەيەردە بىر پائالىيەت بولىدىكەن، بىز قاتنىشىشىمىز كېرەك. يىغىن بولامدۇ، مەيلى قانداق، بىز قاتنىشىشىمىز كېرەك. چۈنكى بىز چەت ئەلدىكى مۇھاجىرەتتىكى بۇ ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار ئىتتىپاقلاشمىساق، ئەمدى بىزنى يەپ كېتىدۇ. بىز بىراق ئىرقىي قىرغىنچىلىققا دۇچ كېلىمىز. بىز بەك جىق قىرىلىپ كېتىمىز. بىزنىڭ ئىتتىپاقسىزلىقىمىز تۈپەيلى. چۈنكى پارلامېنتلارغا سۇنىدىغان ھۆججەتلەرمۇ ھەر خىل بولىدۇ، ئىتتىپاقلاشمىساق. ئىتتىپاقلاشساق بىر خىل بولىدۇ، بىر خىل نۇقتا بىلەن سۇنىمىز. ئۇ چاغدا بىز شەرقىي تۈركىستان مۇستەقىللىقى دېگەن بۇ ئىرادىمىزنى خەلقئاراغا، ياۋروپاغا، جۈملىدىن ئامېرىكىغا، ترامپقا بىلدۈرەلەيمىز. مانا بۇ بىزنىڭ ئارزۇيىمىز. بۇ ئارزۇيىمىزنى ئەلۋەتتە كۈچلۈك دۆلەتلەر ئۆزىنىڭ دېموكراتىك قانۇنىي كۈچى بىلەن بۇنى ھەل قىلالايدىغانلىقىنى، ھەل قىلالايدىغانلىقىغا بىزنىڭ ئۈمىدىمىز بار، ئىشەنچىمىز بار. چۈنكى ئېكران ئالدىدىكى كۆرۈۋاتىسىلەر فېيسبۇكتا بىچارە نارەسىدە بالىلار، ئاتا-ئانىسىز، سۈتسىز، نانسىز كوچىلاردا ئۆلۈپ كېتىۋاتىدۇ. يوتقانلىرىنى ئۆزى يىغىۋاتىدۇ. ئاپا، دادا دەپ يىغلاۋاتىدۇ. ھېلىقى خىتايلارنىڭ چاتىقى يوق. ئەلەتى، سەمەتى دەپ قويۇپ، ئاشۇنداق رېژىم بىلەن قورقۇتۇۋېتىپ قويۇپ، بالىنى قورقۇپ چىرايى، ئاپام نەدىدۇ، دادام نەدىدۇ دەپ يىغا-زارچىلىق بىلەن ئۆتكۈزۈۋاتىدۇ ئۇنىڭ ئىچىدە. نېمە دورىلارنى يېگۈزۈۋاتىدۇ، ئۇرۇقىنى قۇرۇتىدىغان، قېنىنى قۇرۇتىدىغان، ئۇنى بىز بىلمەيمىز. بۇنىڭدا خەلقئارا جەمئىيەت بىزگە، ئۇيغۇرلارغا ئىگە چىقىشى كېرەك. بىزنىڭ مۇستەقىل شەرقىي تۈركىستان دېگەن ئىرادىمىزنى، بۇلار بۇ ئىلتىماسىمىزنى قوبۇل قىلىپ، بۇلار بىزگە ياردەم بولۇشى كېرەك. چۈنكى پۈتۈن ياۋروپا بولسۇن، ئامېرىكا بولسۇن، دېموكراتىك شوئارى، دېموكراتىك بايرىقى بىلەن پۈتۈن دۇنيانى تىترىتىپ باققاندىن كېيىن، يېقىندا ئازراق دۆلەتلەر خىتاي تەرەپ تۇتتى. بۇ ناھايىتى ئاجىز، ھېساب كەمبەغەل دۆلەتلەر خىتاينىڭكى دەيدۇ. چۈنكى ئازراق ئىقتىسادتا مايىل بولۇپ كەتتى. ئەمما كۈچلۈك دۆلەتلەرچۇ دېگەندە يەنە شۇ ئۇيغۇرنى يۆلەۋاتىدۇ، ئۇيغۇر ئۈچۈن ياردەم قىلىۋاتىدۇ، ئۇيغۇر ئۈچۈن گەپ قىلمامسىلەر دەۋاتىدۇ. رەھمەت ئاكا، ھازىر دېدىڭىز شۇ پۈتۈن دۆلەتلەر، مەسىلەن، چوڭ-چوڭ دۆلەتلەر بىزگە ياردەم قىلىۋاتىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئامېرىكىمۇ ھەم مۇستەقىللىق ب د ت دا ئامېرىكىنىڭكى خىتايدىن سورىغان سوئالى ھەممىدىن كۈچلۈك سوئاللار بولدى دەپ ئويلايمەن. ئەلۋەتتە. شۇنىڭ ئۈچۈنمۇ بىز مۇشۇ يەنە ئامېرىكا كونسۇلىنىڭ ئالدىدا بۈگۈن نامايىش قىلدۇق. ئەمدى بۈگۈنكى نامايىشقا قانداق تەسىرات بولدى ئۆزىڭىز شۇ نامايىشنى كۆرەردە؟ مېنىڭچە، خۇددى تۈنۈگۈن دېگەن ئادەم ئانچە چىقماي، چىقىپ كەلمەي قالامدۇ دېگەن. لېكىن مەن بۇلارنىڭ ئايرىم ئالاقىلەشكەن قېرىنداشلىرىم ئۈمىدسىز قويمىدى، قاراڭ. شۇنداق چىقىپ كەلدى. مۇشۇ يامغۇر، يامغۇر دېمەي، ياشقا چوڭ ھەدىلىرىمىز، سىڭىللىرىمىز، بالىلىرىنى ئەگەشتۈرۈپ كەلگەن قېرىنداشلىرىمىز بار. مەن شۇنچىلىك خوش بولدۇم. ھەم بىر ھەدىمىزنى مەن ئىسمىنى بىلمەيمەن. بىر ياشقا چوڭ ئالاقىلەشتۈرۈپ كەلگەن ھەدىمىز دېدى. ئەمدى ئۆلۈپ كېتىمىز. ھەرگىز ئېنېرگىيەڭىز توختاپ قالمىسۇن. سىزگە دۇئالىرىمنى، كۈندە دۇئالىرىم سىزگە دېگەنتى. ئەمەلىيەتتە بىز بىر-بىرىمىزنى تونۇمايمىز. نېمە ئۈچۈن ماڭا دۇئا قىلىدۇ؟ پەقەت مۇشۇ دەۋا ئۈچۈن چىقىپ قالغىنىم ئۈچۈنلا. مەن بىر سىياسىيون ئەمەس. مەن بىر ئويغاتقۇچى. ئۇلارنىڭ ماڭا نېمە دۇئا قىلىشى نېمە؟ مەجبۇرىيىتى بار. پەقەت مۇشۇ دەۋاغا بىر ئىشەنچىسى، ئۈمىدىنى ئاتىغانلىقى ئۈچۈنلا ماڭا دۇئا قىلىدۇ دەپ ئويلايمەن. جۈملىدىن شەرقىي تۈركىستان مۇستەقىللىقىغا دۇئا قىلىۋاتىدۇ شۇلار. شۇنىڭ ئۈچۈن مەن ھەممىسىگە رەھمىتىمنى بىلدۈرىمەن. مۇشۇ بۈگۈن نامايىشقا كېلەلىگەن قېرىنداشلىرىمغا چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. ئەمدى جۈملىدىن، ئەمدى شەرقىي تۈركىستان ئىچىدە مېنىڭ ئاڭلىغان مۇشۇ گۇۋاھچى قېرىنداشلىرىمىزنىڭ ھازىر گۇۋاھلىقتا سۆزلەۋاتقان خانىم-قىزلىرىمىز بولسۇن، مەيلى قېرىنداشلىرىمىز بولسۇن، مەن بىر يېڭى بىر ئۇچۇرنى ئاڭلاپ قالدىم. ۋەتەن ئىچىدە، تۈرمىدە، جازا لاگېرلىرىدا، قىيىن-قىستاقتا ئۆلۈۋاتقان ئۇيغۇرلارنىڭ ئامانىتىكەن بۇ. چەت ئەللىك قېرىنداشلىرىمىزغا، ئاشۇ يەردىكى ئوت يۈرەك قېرىنداشلىرىمىزغا، ئەگەر مۇشۇ تۈرمىدىن قۇتۇلۇپ چىقىپ قالساڭلار، بىزنىڭ ئامانىتىمىزنى يەتكۈزۈپ قويۇڭلار. بىزنىڭ ئۆلۈپ كېتىۋاتىمىز، قىرىلىپ كېتىۋاتىمىز. بىزنى ئەۋەت، ئاللا ئەۋەتتى. بىزنى شۇ قېرىنداشلىرىمىز قۇتقۇزالايدۇ. بىزنىڭ ئۈمىدىمىز، ئەڭ ئاخىرقى ئىشەنچىمىز، ئەڭ ئاخىرقى كۆز قارىچۇقىمىز كېتىپ قالدى. ئاشۇ چەت ئەلدىكى شۇ قېرىنداشلىرىمىز، شۇ شەرقىي تۈركىستانلىق ئەركىن قېرىنداشلىرىمىز بىزنى قۇتقۇزالايدۇ. بىزنىڭ ئىشەنچىمىز شۇلاردا قالدى دەپ جان ئۈزگەن قېرىنداشلىرىمىز بار. مانا بىز بۇلارنىڭ ئامانىتىنى، مانا بىز بۇلارنىڭ ئامانىتىنى رىئايە قىلغان ئاساستا ھەممىمىز ئىتتىپاقلىشىپ، بۇلارنىڭ شۇ جان ئۈزۈۋاتقان شۇ قېرىندىشىمىزنىڭ، شۇ مەزلۇمنىڭ ئەڭ ئاخىرقى تىنىقىدىكى چەت ئەلدىكى شۇ قېرىنداشلىرىمىزدا قالدى دەپ ئۇزاتقان قوللىرىنى، بالىلىرىمىزنىڭكى، نارەسىدە بالىلىرىمىزنىڭ، چەت ئەلدىكى ئاپاشلار، داداشلار بىزنى قۇتقۇزالايدۇ، بىزنى قۇتقۇزىدۇ، ئاكىلىرىمىز قۇتقۇزىدۇ دەپ سۇنغان قوللىرىنى قۇرۇق قايتۇرۇۋەتسەك، بىز ھەر ئىككىلى ئادەم ئاللانىڭ ئالدىدا مۇناپىق بولۇپ كېتىمىز، توڭگۇز بولۇپ كېتىمىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئىتتىپاقلاشقان ئاساستا ئەقىل تەپەككۇرىمىزنى ئەڭ يۇقىرى قوتقا سېلىپ تۇرۇپ، بىز قولنى قولغا تۇتۇپ، بىز بۇ جەڭگە ئاتلىنىشىمىز كېرەك. نامايىش بولسۇن، ئىمزا بولسۇن، پائالىيەت بولسۇن، يىغىن بولسۇن، بىز ھەممىگە قاتنىشىشىمىز كېرەك. خىتاينىڭ كۆزىگە مىخ بولاپ قاتنىشىشىمىز كېرەك. بىز ئەقلىمىزنى ئىشلىتىپ، پۈتۈن پائالىيەتچىلەرنى ئەتراپىمىزغا توپلاپ، قانداق قىلغان چاغدا جازا لاگېرىدىكىلەرنى تارقىتالايدۇ، قانداق قىلغاندا تۈرمىدىكىلەر قېرىنداشلىرىمىز سىرتقا ئەركىنلىككە چىقىدۇ، قانداق قىلغان چاغدا كامپلارنى ياپىدۇ، ئەڭ تېز ئۇسۇلى قايسى، ئەڭ تېز ئۇسۇلى قايسى؟ بۇ فورمۇلانى پۈتۈن دۇنياغا ئۇيغۇرلار بىرلىشىپ، بىز سىزىپ چىقىشىمىز كېرەك. بىز بۇ ئارزۇيىمىزنى كۈچلۈك، كۈچلۈك دۆلەتلەرگە سۇنۇشىمىز كېرەك. ئەنىڭدىن كېيىن بۈگۈن مانا سالىھ خۇدايار ئىنىمىزنىڭكى سەپەرۋەرلىك قىلىشى بىلەن پۈتۈن دۇنيادا 100 مىڭ كىشىلىك نامايىش بولدى. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا، بەلكىم قار ياغقاندۇ بەزى دۆلەتلەردە، بەلكىم بوران چىققاندۇ، سوغۇقتۇ. مانا بۈگۈن ئۈستى-بېشىمىزغا خۇددى مۇنچا تۇرغاندەك تۇردۇق سوغۇقتا. مۇشۇ 7-8 ياش قىز بالىغا قاراپ كۆزلىرىم، مەن ئىشەندىم. بىزنىڭ مۇستەقىل بولالايدىغانلىقىمىزغا، بىزنىڭ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئاجايىپ ئىرادىلىك، ھەتتا بالىلىرىمىزنىڭ كۆزىدىن ئوت چاقناپ تۇرىدىغان، ئۇنداق يامغۇر ئەمەس، ئاسماندىن پىچاق ياغسىمۇ، مۇشۇنداق جەڭدە مەيدىسىنى كېرىپ تۇرۇپ، مانا زۇمرەت خانىمنىڭ ئىككى باي قىزى يامغۇر دېگەندە باش كۆزلىرى قۇيۇلۇپ كېتىپ بارىدۇ، ئەمما نامايىشتىكى شوئارىدىن، ئىلتىماسىدىن ئامېرىكا كونسۇلىغا سۇنغان ھەرگىز ئېزىپ كەتمىدى. ئىنگلىزچە نۇتۇقنى چىرايلىق ئۇسۇلدا، جانلىق ئاۋاز بىلەن چىقىرىۋاتىدۇ. مانا بىزنىڭ ئىشەنچىمىز بار. چوقۇم مۇستەقىل بولىدىغانلىقىمىزغا ئىشەنچىمىز بار. بىز بۇ ئۈمىدنى ئۈزمەيمىز ھەرگىز. شۇنىڭ ئۈچۈن بىز ئىتتىپاقلىشىشىمىز كېرەك. رەھمەت بۈگۈن كەلگەن پۈتۈن دۇنيادىكى جامائەتكە، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىمغا، شەرقىي تۈركىستانلىق قېرىنداشلىرىمغا، دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا نامايىشقا چىققان بارلىق ئوت يۈرەك ئىنقىلابچىلىرىمىزغا، نامايىش جەڭچىلىرىگە ئاپىرىن، رەھمەت سىلەرگە. ماقۇل، بىلەن مۇشۇ يەردە سۆھبىتىمىزنى تۈگىتەيلى. ئاللا ھەممىڭلارغا رازى بولسۇن. ئىنشاللا يەنە كۆرۈشكىچە ھەممىمىز ئامان بولايلى. ئەسسالامۇ ئەلەيكۇم.